بسم اللہ الرحمن الرحیم۔ سکیں بلائیں فضیلت والائیں عملے مشورہ گوشاں گوں، نوں سک آسان آئی کنگ۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ہر کس سورہ اخلاص ءَ قل هو اللہ احد ءَ سے بر بوانی، آئی ءَ پوریں قرآن ءِ وانگ ءِ اجر و مزہ اللہ رب العالمین دنت۔ اگاں یک مردمے سورہ اخلاص ءَ قل هو اللہ احد ءَ 10 بر بوانی، اللہ رب العالمین، نو بر بوانی، آئی ءَ سے قرآن وانگ ءِ ثواب رسیت، تو دگہ یکے بر بکن، 10 بر کہ وانیتی، آئی واسطہ اللہ رب العالمین جنت ءَ یک محلے تیار کن۔ مردم بایدیں قرآن مجید تلاوت جاگہ نگی، قرآن مجید تلاوت ہم بکن۔ قرآن مجید تلاوت ءَ چہ بعد ہر وقت ءَ یا رمضان مبارکیں شپاں مردم یا روچاں سورہ اخلاص ءَ سے سے بر، 10 10 بر بوانی کہ آئی ءَ قرآن وانگ ءِ ثواب و اجر مزہ ہوں رسنت و آئی واسطہ جنت ءَ اللہ رب العالمین محلے تیار کن۔ پرچہ کہ اے سورت توکا اللہ رب العالمین ءِ توحید بیان بوگائیں۔ اللہ رب العالمین ءَ پمچا اے سورت سک دوست ایں۔ اے سورت توکا دین اسلام درا، دین اسلام ءِ مین چیز توحید بیان بوگائیں۔ اور ہمے وڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، یک مردمے گناہ اگر دریائے گجانی برابرا بباں، پورے دنیا ءِ ہرچی دریا ہا، درستیں دریایانی گجانی برابرا آئی گناہ بباں، بلے آ سبحان اللہ و بحمدہ 100 بر بگوشی، آئی درستیں گناہ اللہ رب العالمین معاف کاں۔ اور ہمے وڑا یک مردمے ہر نماز ءَ چہ بعد 33 برا سبحان اللہ، 33 برا الحمدللہ، 33 برا اللہ اکبر، یک برے آخرا لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر بگوشی، یعنی اے 100 بوتاں، 33 بر سبحان اللہ، 33 بر الحمدللہ، 33 بر اللہ اکبر، آخرا لا الہ الا اللہ وحدہ لا شریک، اے دعایا شان بوانی، آئی ہم گناہ اگر دنیا ءِ دوئیں دریایانی گجانی برابر، ہمینچو گجاں دریایانی ہمینچو گناہ بباں، آ کجام بدبختیں کہ آئی انچو گناہ بباں؟ اگر انچو گناہ بباں ہم اللہ رب العالمین آہانی درستیں گناہ ہم معاف کاں۔ اور ہمے وڑا ہر فرض نماز ءَ چہ بعد مردم آیت الکرسی ءَ بوانی، اللہ لا الہ الا هو الحی القیوم، لا تأخذه سنة ولا نوم، له ما في السماوات وما في الأرض، من ذا الذي يشفع عنده إلا بإذنه، يعلم ما بين أيديهم وما خلفهم، ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء، وسع كرسيه السماوات والأرض، ولا يؤوده حفظهما، وهو العلي العظيم۔ ہر فرض نماز ءَ چہ بعد مردم آیت الکرسی ءَ بوانی، آئی ءَ و جنت ءِ درمیان ءَ ہچ چیز رکاوٹیں چیز نے بغیر موتا۔ یعنی ہنچو کہ وفات بی آ ڈائریکٹ جنت ءَ رو، آئی ءَ ہچی داشت کت نہ کن بغیر موتا۔ مردم بایدیں وتی روٹین بہ بنائینی، اے ذکر و اذکاراں بوانی تو ہر فرض نماز ءَ بعد ہمے وڑا آیت الکرسی ءَ بوانی۔ دعائیں کہ اللہ رب العالمین مارا شمارا عمل کنگ توفیق ءَ بداں۔